خوتەن ۋىلايىتىنىڭ چېرى ناھىيەسىدە غايەت زور كۆلەمدىكى يىغىۋېلىش لاگېرىدىن يەنە تۆتى بارلىقى ئوتتۇرىغا چىقتى. چېرى ناھىيەسىدە 75 مىڭ كىشى قاماقتا بولۇپ، بۇ پۈتكۈل ناھىيە نوپۇسىنىڭ 50 پىرسەنتكە تەڭ كېلىدۇ. تۈركىستان ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى رايوندىكى كىشىلەرنى يا يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىغان ياكى باشقا جايلارغا، ھەتتا خىتاي ئۆلكىلىرىگە سۈرگۈن قىلغان. ئوتتۇرا ھېساب بىلەن 200 گېكتارلىق يەرگە قۇرۇلغان جازا لاگېرلىرىدىن ئىككىسىنىڭ چېرى ناھىيەسىدىن 4 كىلومېتىر يىراقلىقتا ئىكەنلىكى ۋە ھەر بىرىگە تەخمىنەن 1600 كىشى قامالغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. خوڭكوڭدا جىنايەتچىلەرنى خىتايغا قايتۇرۇپ بېرىش قانۇنىنىڭ پارلامېنتتا ئاۋازغا قويۇلۇشىغا قارشى كوچىلارغا چىققان خەلقنىڭ نارازىلىقى ھېچ بېسىقمىدى. خوڭكوڭدا نامايىشچىلارنىڭ خىتايغا نارازىلىق سۈپىتىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىمۇ ئوتتۇرىغا قويغانلىقى بىلدۈرۈلدى. نامايىشچىلارنىڭ خوڭكوڭنىڭ ھۆكۈمەت بىناسىغا يېزىپ قويغان «خىتاي ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قىلغان زۇلۇمنىڭ بەدىلىنى تۆلەيدۇ» دېگەن خەتلەر دىققەتنى تارتتى. ئىران پىرېزىدېنتى ھەسەن روھانى دۆلىتىگە قارىتىلغان بارلىق ئېمبارگولار ئەمەلدىن قالدۇرۇلسا، ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق دۆلەتلەر بىلەن يېڭى بىر باشلىنىش بولىدىغانلىقىنى ئېيتتى. ئىران پىرېزىدېنت مەھكىمىسى تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا، روھانى بىلەن فرانسىيە پىرېزىدېنتى ماكرون تېلېفوندا كۆرۈشكەندە، يادرو كېلىشىمىنى مۇزاكىرە قىلغان. روھانى ماكرونغا ئامېرىكا يادرو كېلىشىمىدىن چېكىنىپ چىققاندىن كېيىنمۇ، بۇ كېلىشىمنى قوغداش ئۈچۈن ئىراننىڭ 14 ئاي ئىستراتېگىيەلىك سەۋر قىلغانلىقىنى ئېيتقان ھەمدە تېھراننىڭ يادرو كېلىشىمىدىكى بەزى ۋەدىلىرىنى قىسمەن توختىتىشنىڭمۇ بۇ كېلىشىمنى قوغداش ئۈچۈن ئىكەنلىكىنى بىلدۈرگەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشى ترابلۇستىكى مۇساپىرلار لاگېرىغا قىلىنغان ھۇجۇمدا ئۆلگەنلەر سانىنى قوشقاندا، لىۋىيەدە يېقىنقى 3 ئايدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئېتىراپ قىلغان قانۇنلۇق ھۆكۈمەت بىلەن گېنېرال خەففەر قىسىملىرى ئارىسىدىكى توقۇنۇشلاردا ئۆلگەنلەرنىڭ سانىنىڭ 1000غا يەتكەنلىكى بىلدۈرۈلدى. ھەتتا ئۇرۇش توختىتىپ، سىياسىي سۆھبەتلەرگە قايتىپ كېلىش چاقىرىقى قىلىندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشى ئورتاق بايانات ئېلان قىلىپ، ترابلۇستىكى كۆچمەنلەرنى تۇتۇپ تۇرۇش لاگېرلىرىغا قىلىنغان ھۇجۇمنى ئەيىبلىدى ھەمدە ھەر قايسى تەرەپلەرنىڭ جىددىيلىكىنى پەسەيتىپ، ئۇرۇش توختىتىشقا ئەمەل قىلىشقا چاقىردى. قازاقىستاندا 79 ياشقا كىرگەن تۇغۇلغان كۈنىنى ئۆتكۈزگەن سابىق دۆلەت رەئىسى نەزەربايېۋنىڭ ھوقۇقلىرىنىڭ ھەممىسىنى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلغان نۇرغۇن نامايىشچى قولغا ئېلىندى. 1989-يىلى ھاكىمىيەت بېشىغا كەلگەن نەزەربايېۋ بۇ يىل مارتتا ئىستېپا بېرىپ، ئورنىنى توقايېۋقا قالدۇرغان ئىدى. توقايېۋ تۇنجى سايلامدا 70.13 پىرسەنت ئاۋازغا ئېرىشىپ، رەسمىي پىرېزىدېنت سايلانغان بولسىمۇ، لېكىن مۇھىم ھوقۇقلار نەزەربايېۋنىڭ قولىدا قالدى. چوڭ شەھەرلەرنىڭ مەيدانلىرىغا يىغىلغان نامايىشچىلار ساقچىلارنىڭ قارشىلىقىغا دۇچ كەلدى. ساقچىلار نامايىشچىلارنى تارقىتىش جەريانىدا نەچچە ئونلىغان كىشىنى قولغا ئالدى.